ماہل کہ آ ہما مات ایں کہ ڈن ءَ آئی ءِ دو چکاں معصومیں تلوسگ ءَ آں پہ مات آپ ءُ جیل ءِ تہا، زندان ءِ تہا مات تلوسگیں پہ وتی چکاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما گوادر ءِ دراہیں عزت داریں مہلوک ءَ چہ اپیل کناں کہ عید ءِ روچ ءَ ریلی ءَ درآیگیں پہ بیگواہیں بلوچاں پو کہ اے دود ءِ بنیاد ہما مرد ءَ ایر کتا کہ آ وت زندان ایں، بزاں ہدایت الرحمان، بیگواہیں بلوچ ءُ چانی بازیابی ءُ ہدایت الرحمان ءِ رہائی ءُ بلوچستان ءِ سنگین ءُ شیرزالیں جنک ماتیں بلوچستان ءِ ماہل ءِ رہائی ءِ واستہ۔ ماہل کہ آ ہما مات ایں کہ ڈن ءَ آئی ءِ دو چکاں معصومیں تلوسگ ءَ آں پہ مات آپ ءُ جیل ءِ تہا، زندان ءِ تہا مات تلوسگیں پہ وتی چکاں۔ من چہ گوادر ءِ حیاداریں مہلوک ءَ اپیل کناں کہ عید ءِ روچ ءَ درست بیایاں، در بیایاں اور ہمے دود کہ مولانا ہدایت الرحمان ءَ ایر کتا، مولانا ہدایت الرحمان زندان ایں، بلے آ بزاناں کہ گوادر ءِ ہر مردم مولانا ہدایت الرحمان ایں۔ او ریلی چہ صدف ہوٹل ءَ شروع بی و سید یادگار ءَ ہلاس بی۔ منتوار۔